سلامات لو مدما بحدش فيديوهات مزي الله قداي قيح بحري تتحاحيزو قبلوا لنا كندينا ايو هاجر كور فقدوا له عالم يلا بجلسي تتجوروا زي الخورة لك عيوتو له هاجر أيتول المغنياتو ما راح سرايت حرنت أورامو جال مرة مس إيرتراك سرح كم زد لقاليسو إيرترا درونات عدق من اللواسك في المقام إتيتقا قاليسا دريواد لهم ود شرارو بدعمي لعن تحتني اللي سلطنة دونك قرو ود دونك قرو هوينو مبر برخت منغستا كتت تايد عبسي وتايد عبس نابراخ بالكولوس حجي بزبريان أولنا باقي سوما زلو تصمدو ركزاني حدي زغونا نقر كفتر يخيلي لي حسب عفتي تصمدو وي ندحرك ملس لي حسب ኤርትራ ከኢራን አገኘቻቸው የተባሉት እጅግ ዘመናዊ ድሮኖች ታመንጎ ሻዕቢያን ሰራዊት ትግራይን ተተኸሰም ተባይለ ዘውዛዕ ዘሎ ሓበሬታ በኢትዮጵያና ኤርትራ ድንበር በቦታ በምትገኘው ባድመ በምትባለው ቦታ ህወሓት ፎርሶችና የሻዕቢያ ፎርሶች ተኩስ ልውውጥ እንዳደረጉ كدان شفاني لكع كم بحري سلام تازي ناي ويني كي مسلكاتكم ناي بركت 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 ولا سب سلام تاي لو مدما بحدش فيديوهات مزي الله ورنات اندي جمر الفلقم كتجمر ግን ካሰብ የሚመለስ የኢትዮጵያ ወታደር የለም ሲሉ ተደመጡ وجلا بتصدنا امباسادر تيك توك يرد حزبي وامباسادر تيك توك يريلو معنتوي مفتي زبال سباي اول خمي تخون كورانن اول سعيدي مسمرني ابير ترى تاسيلهم زي نبرو لحد بيتي تاغارو كم تسددوت مالي فيديو صرح نيرا لو معسنا 4 تقمت دما برا جرم لبعدوا كم داتو تغليتلو أول مسمر الله هذا إذا جزاز حدش اللي هونهم اندحر حالهم سبسكرايب بمجار أبعد بيت سمو خاركم كيس زنقوا لا فيديوهاتنا إذا سنة هيتساني بيس سلام سلام أنا يوردل سلام أولي حلم بعلمه سلام يوردل دريواد لهم ود شرارو بدعمي لعن تحتني اللي أبو سربيت مالتي بسربيت كلهم ما يبحكي ناس بيزاي ناس كلهم اللي يسد اللي أبو سربيت مالتي كلهم كمون طبق انجلن غير لي بزح يسعر لي نابزو صان مصيبك بزح بقى تحت املاخ سي مصيبك تصعر لي ودعفي ثانك يو يا حكي انا قالي بلين ودشرارو I don't know my blood I love you so much bro يا حكي كم حسم سعر لي بعمل تمام أبز بحثر بزي قد سأبزلوا بتاعهم نبز عادي مش على بزح نجار بنوايهم بكل مالتي وشرار حوي يا أخ God bless you man thank you my blood I will never forget you big respect ما يحكي ما قال أنا بحكي أنا تتصبحون بقى سوق ما بقى لها هاجر كل طبقة هاجر كا ده هاي كحتى أبكال هاجر كوينو ناب أسر بيه سابورت جبرك بتعمل زي كلي لا يكونه أنا بحكي I know مجمر عليه لنا مالتي تيك توك جمر كله بعي جمر God send me to you so it's true it is true I'm laughing at شيء ده I love you وشرارو man my brother يا أخ شرارو king man sweat down man You are my blood. سلطنة دونك قرو ود دونك قرو هوينو مبر برخت منغستا كتت تايد عبسي وتايد عبس نابراخ بالكولوس ابون سلطنة قدفو سلطنة ابون سلطنس تابوتون سبيتون قديفو اجمال ناي بدوين كوفريدو علنيرو سعودي خيدو قال خير الله اكبر ندبل حجي هاو كام بيناي مورالك خم قبل سقع كون دوديو بقى ميديا رخيبه تباهلك سقع كون دودي خا بدفرت دلايكات دي دبال لميت الله كل نجار لميت كله اتليست كم زنا يتاقع فرقه حق خاز بحال الله ابزن كو تخكلي جن انا ابزي ريتو لني انا ابزي نقفيت علني اكو انت زخون كدفر ريقايدو تعشنوتو تتي تعنجلن ريقايدو تعنجلن اسك ججف تعترس تتصلقو تي دنقرنو لعل كله اتبلصنتو عيننا اندرايو سابزس قرشي خفلوم قالي خفلوم جزاك رايح خفلوم قال اكيبو من اسي جنزب حبا كدان شفاني لكع كم بحري
سب زي نسون خمسل طول بحري يحس كساب زدلو صبوق كدان أوريج أماون معري متعللو مخانو مجنزاب كدليكم صفوف كدان صبوق سأني ممزن غيركم ودقلومي بمن تايد خاص مزن نسخة ورياتي عينتي بروها أمرو فكر لبي السموم سكزي يجيكو سكند له دقيق ساعات سدا عمد قل عمد كا بسكند سون مريح كاب شمت خدان سكندتات انت تشمتي اب سكندتات سبات مزن سلازي نسب بجبر مفراد كا موضوع يكون مس قداي قيح بحري تتحاحزو قبلوناتو كندينا ايو هاجر كور فقدلو عالم يلم بقلصي تتغورو زله خورا لكعيوتو لهاجر ايتولن مغنياتو ازي اندحر دغيف عالم تقليلو تهزني ناي هاجرات قرصي ناي هاجرات دوات سلازفرس تقطو مبل سلازيولو وزي خاطن حيالاس بحال عدي ابربحن بقطا تصبا سلازغونه نعدن خوررسي بقلي اب ميداو صندغاف سبا عدتات كلوا إلى أي قمتين كبيريزي مالتي يزي دبلوماسي رخيونا قدام أسحسوتي من تبع العدي ورر إلى تفكت كابا أفريقيا حبرت كواسة يحلفن هنا هتو إذا تجارة وتقولون ناي أفريقيا ناي جيوبوليتيكال قرصي جيوغرافي خصوصي يبلاش إذا حسوا إلهم زرويلن أنا دقاقي موزي زولو انت ايو ازي سويلكا ناي وشتي وطري تخبير ايكونوميا وطري كبير بوليتيكا وطري سفح ناي سلام سنت نابدغ تغرت كله بمغار غيركا ناي سلطان منوح مقران اغرغر انت زي كوينو زي خوني الى انا اي امنم سلازي بچبوت كوم خغبر زغل حيلون يولن قبولنت ون ايركن كبير من كم زغط ما ونه يفلطن بعلينا طعم رجرج زغونه بوتا زات زلو زرفور اي مكرنا يتولين مكر يغليغن وصيتاو خوني زول امنت يبل مس قداي قيح بحري تتحاحزو መንግስቲ ኢትዮጵያ ተሐዚ ኣብ ኢትዮጵያ ጋጥሙ ዘሎ ኢኮኖሚያውን ፖለቲካውን ቀሉላው እቲ ጉዳይ ቀይሕ ባሕሪ ንብሔራዊ ጥቅም ዘይኾነስ አጀንዳ ንምቕያር ዱ ዝጥቀመሉ ዘሎ ማለት እዩ ከመይ هو ምክንያቱ እንታይ ይኹም ዝላነ እዚ ህዝብ ዘንየ 4 ኪሎ ዘሎ ስርዓት ብሔራዊ አጀንዳ ይውሉን ይናተይ መከራኸሪ ኢትዮጵያውነት አጀንዳ ይውሉን ይናተይ መከራኸሪ ኣብ ስርዓት ጥራሕ ኣብ ስልጣን ጥራሕ ንኽነብር ድሕ ዝብል ስርዓት እዩ የዝብል زي تزخون نيرو نا إثيوبيا العلاونت نحنسابن نحوارن بزدفرن بزفرسن أجباب نايدق حيلتات سويعو قبل علي إثيوبيا وينزخون حيلتات سجومتي أي موسدان حجروا أجندة يولون كم تزخون نيرو هزبي إثيوبيا بتميت النار جفة كاب شنتي تيترف فات كسرعات نص أكيو موسنا يكون نصرف زلوا قدوة يكون نصرف زلوا نحرشة توت يكون نزم تزلو بيت مرتي يكون نزهم تقول زلو كلينيك يكون نزهم تقول زلو تايدا أتواري تقول زلو سلازي أتوار جزيو إندجنا نتجبري زخفلة نتناتوار المجزاء جبري زتمنشأت حزبي دوجي مزدوب زلو سلازي بيراوي أجندة يولو هجراو جننا يولو يتبقى النت value يولو خبرات يولو زسرعات زي نهزب يتبقى نمسنات زحلن زلو سرعات اللي إذا أمن سلازي نهي إثيوبيا أجندة كسوقهم زخيل كجيل أيقونن مراح سراويت حرنت أورمو جال مرة مس إرتراك سرح كم زدل قاليسو مراح OLA مال سراويت حرنت أورمو زخوانا جال مرة بزهابو مجلسة مس إرترا سلام متحوارن كم زر اليوم قاليسو اتحادك هابك عند تقامتو دبا سلف بالسجنا مخوانو زنقرالو سراويت حرنت أورمو أبستفر على قطاميتات أنصار فيدرال منجس إثيوبيا
كعي صنح خوينو ات بسلف بلصقنا زمراح ማዕከላዊ መንግስት ምስ ኤርትራ ፈጢርዎ ዘሎ ተጻብኦ ኣብ ምዝማዝ ይሰርሕ ከም ዘለውን ይግለጽ ኣሎ ሕልፍ ጌጋታት መንግስት ኢትዮጵያ ህዝቢ ኢትዮጵያ ከነቕሓሉ ዘዘኻኸረ ትመራ ህዝቢ ኦሮሞ ፈታውን ጸላኡን ከነጽር ከም ዝግባእ ገሊጹ ኣሎ بسم حزب أورما زجبر زلا شفت أمد نقاراتون دو كبل صاوعيت نبزب أورما زقربت مرح ودب أولي حزب أورما أبسنا قربة الناس تمركزة بوليتيكا مرح كم زرليو بتوسع مجلس وكفلة تخيل الله مع زخاخت أتعد خاتل اللي سرعة إساس أنا ده لو مليتي عم تتلوني عم تتلوني لو مليتي خير بخالق من صرتها مالتي تعنتو زول كيو مس حزب مسجدة في خات السلف كذا لها مالتي يقدر نمنجس إثيوبيا زغرب زول حتو لك عيكون نيلو نزمت أخوينات بخوينات كمكت يو زدالو زول خلت يوم حيلتات ناي كوينات مدلاو يزولو سلازم نحرد أخو بخوينو مسجدة في كوين تكالس مالتي دي هقدر في مكتن أبجاي تجاجي هاي مكتن وصود وايدي وصودي لا زي فيك نت هزب نمد نجاري نت هزب نمد نجاري أبي أحمد الصغير لاتيو عاش مخوسد بحر خوسد نايبلو بوس حقو سخاخات مرحنا وصود دويلي نسمو قدي في ناس افتحزز اللي هلو كنت تبقيسنا با ناي منقسي إرترا ملاش بك أو سد مزعمو وسد يزول زلهون منقسي ديزولو شفتها خايدو لا دحن ولا شفتها ولا جوقان سرعت ولا منقسي ولا بزي قدس ها يتوزعني خايدنا أبي أحمد كلا خلوا الله يخطب لنا دلخي مو وسدار يزول زولو دا إيلون ديو قدم يلو خواني خلي حزز الله وتدراوي بوليتيكاوي كالوتن قوامات وصد زولو خيدتاتسي أمونجي إرتران إثيوبيان زولو خيدي كويناتي متصلو دي إلا ألو با ألو سلازي كوينات مالت كوينات بينها خوين كاتو ما يكون مستعاري خوي كمستقلعية والحيلي سلازي شعبي ون تقلعية لون حسوا أبي حمد كجتم كوينات يدالون كوينات دا قطمي بينها كما يبالني حزب تقرأ قطمي مشوعات هاجرات لعليه كمان مسألته كوي قطيمو نو بينو سي مشوعات هاجرات قطيمو جن مسألته أنصار صلاته أنصار صلاته منقسي إرترا ونانصار صلاة وسي مدلاو أي جبرن زلوا دي صلاة ده يقول فتاوي نعيك قبلك له نمن أبي أحمد فتاوي غندي كان فتاوي إذا عارفيك إذا قبل أبي أحمد أنا من تاينو خيناتي دالو له تايلو خينات بس بنقط ولا تتألي مو خون تتألي مو مالتي تتألي مدة تناجي دارو ناي قلنا لها من تلام إسياس تألم عندي وسألت قارة تألم زرع سلازي إسياس مو تألم تخين تسألعي يو مالتي نمنعو هو تسألعي عنديو ترى فتاوي هاي ترى داكنن جزاو تسألو كله ماشي أنا مسعر كي باسوكي سبحان الله سورولا جن كوينات أي قد سامني كوينات كم زقط مزلو إذا كذا له ترديني سلازو كوينات كقط مخلوسي حزي مس أبي حمر تولو زلها تولو زلها حساب أنا أي قبول أنت ولدأت وينك إساس وين أي قبول أنت نات كحساب كقط ملك هذا أمبر بحال سايت أتواني ولا لو إيزو لك هذا له هجن حركم مخول كوينو نسخة بس إساس كوينك وقولني إساس كوينك أنصار إثيوبيا اللي على اللي خمالت ديو إيوتنات أنا هابلك له أفي وهم بدلوا سرعات تنبر قدام فتاوي إثيوبيا إساس بهار سرعتي نافي دحر يسمى ستفأ كيدا ما تات مالي خمس قتنا مسهول قوة زبنا مالتي تماله خمس جاني لأنهم كعرق خا خري أمينة سلاي يلكس كيتم يعرقون يوم قال ما تعزل مالت عيق ورا وقينات عيم زا سلامي زدلي أبزخونا يكون زر الحزب سي سلامي أنا من هيلو لكن كمتس إيو زخوينات زي نبلا لنا قينات زي خلت تسألعي زبها الحيل تزقط موليو سلاز شعبي هم بتيجت مال الحج سخون نيتي بيأت تقوم على لها مالت أبز وانزي مس إيرترا زول حيلسي معرفين كان لها مالتي سلاز بس سلالفة بوليتيكا سلالفة غازي شعبي هذه خانيخا إيز بتزلو شعبي كنا أنا هابلك له أزيم حزب مسهلق يوم كجبروا ويتناتي زربا كعرق يوم فتاوي إثيوبيا سياس ولا كله هذا فتاوي مخانوسي بقى بدستار إلنا أنا حجيب بسال الفقر يكون بسال الفقر تخون كم زسوا هي بكاني تيلو نايب حكي تخون قبلوا بو وهابي يقولون إن دام الله بتصعب أحمد ترى ديكني نتصم ده لا ما قدر إنه كده بس تلقف مالته تصم ده حرخنا أتوينا بدين بجيرنا ما قلت جرين إيرترانز جبر زلوا نركب نشعب يدقوا فري عنها سندي بحدا قاودي قندلو نزي تبلي دله خي سرعات كينات كل عد بالدلوكو وسي بوتا هي بوبلك لو خان كتف كايدو لو شعو كندقف دينا انا بلينا حزب مستركه بسلطاني مبراني دقفون زي اي بكاني ناي افزع
نياف زربا من دي تالك عندش عدي تالدنا متاللي يخبلك لي اي بكاني ولا حاجه السراويت كم تني عسب قدم حجكو يتو غدوفهم كيلو تقدم حجي انا 10 عامات اود نبرو مرعت خفل سراويت يم نعنا رقيصهم كحلفو مبر حسب دبهلا يرقص لهم تباهيلو مع جيجنت تفصون ماتي مريسي از اسانطو تقليلكو غدوف يلني ريشو يتو كب قدم يخوم ددلخ لكلي هجون فيكي ስለዚህ በፌክ ዲዳ መንግስት ኢትዮጵያ ሲፈከር ዘለው ማለት አለና ሱዳን አይብሉብባ ሱዳን በትባለክ ፌክ ተሰርሕ ስርዓት ኢትዮጵያ ዘፈክር ታማንነት የውልን ማለት ኩናት ታማንነት የውልን ከብለካትናት ከሐሳብ ይዝሉ በቃ ህዝብና ከይወዳና ክንጠንቀቂና አነሰ ኩናት አይደለም ከም ትብለክ ኩናት ከመጽገለ አይደለም እንተ መጪ ግን አይቦኩም ነው ገጥመኩም ገለዲ ድብልደለው ሲያስሐቀኝ فحاولوا خلوني حلفوهم كبدي سرح الساعة حلفوكم من تيلوها هاي بني دليتو ندي تيلوبا تيلا جينا يا خانو انت جينا عاد عاد كتبني خامبر انت شاعه هذه كان انا ما جمرتها غزي غاغن بلا ندو ኤርትራ ከኢራን አገኘቻቸው የተባሉት እጅግ ዘመናዊ ድሮኖች የብልጽግናን የጦርነት ፍላጎት ቅዠት እንዳደረጉት እየተነገረ ነው። በቅርቡ የወጡ የሳተላይት ምስሎች የኢራን ማዕቀብ የተጣለበት ፋርስ ኤር ቀሽም 747 የተባለ አውሮፕላን የተጓዘበትን መስመር ተከትሎ አንድ የቤላሩስ ኢሎሽን 62 የጭነት አውሮፕላን ምጽዋ ማረፉን ማሳየታቸው ተዘግቧል። በዚህ ጉዳይ ላይ የወጣ መረጃና ትንታኔ እንደሚጠቁመው ይህ እንቅስቃሴ በቴህራንና በአስመራ መካከል በድሮን ቴክኖሎጂ ላይ ያተኮረ ወታደራዊ ትብብር እየተጠናከረ መሆኑን የሚያመለክት ሊሆን ይችላል። ትንታኔው እንደሚያሳየው ኢራን በቀይ ባህር የምጽዋ ወደብን ማግኘት በየመን ከሚገኙት ሁቲዎች በተጨማሪ በአፍሪካ በኩል ቀይ ባህር ላይ ጠንካራ መደላደል ይሰጣታል። ይህ ክስተት ጦርነት እየጠመቀና የባህር በር ካላገኘው ቀጠናውን አናውጣዋለሁ ለሚለው ብልጽግና ስሳት ጣብቂኝ ሁኔታን የሚፈጥር ነው ተብሏል። ምክንያቱም ኢራን ከአዲስ አበባ ጋር ዲፕሎማሲያዊ ወዳጅነት እያሳየች በሌላ በኩል ደግሞ የኢትዮጵያ ዋነኛ ቀጠናዊ ተቀናቃኝ ከሆነችው አስመራ ጋር ኤርትራ ድሮናት ትዕድግ ምህላዋ ሰካፍ ምዃኑ ኢትዮጵያ ገሊጻ እቲ ኣብ ቀረባ እዋን ዝተዘርግሐ ናይ ሳተላይት ምስሊ ምምጻእ ናይ ቤላሩሳዊት ኢሌሽን 62 ናይ ጽዕነት መርከብ ናብ ምጽዋዕ ተቃሊዑ ምንባሩ ዝገልጹ ናይ ኢትዮጵያ ምንጭታት ኤርትራ በብዝሕ ኣጽዋራትን ድሮናትን ትዕድግ ምህላዋ ኣሰካፍ ምዃኑ ገሊጾም ኣብ ሆርን ሪቪው ዝወጸ መግለጺ ከም ዝሕብሮ ኤርትራ ብፍላይ ካብ ኢራን ሓያሎ ኣጽዋራትን ድሮናትን ትዕድግ ምህላዋ ክገልጽ እንከሎ ኣብ መንጎ ኢራን ኤርትራን ተፈጢሩ ዘሎ ናይ ውሽጢ ምሕዝነት ኣሰካፍ ምዃኑ እቶም ወገናት ይገልጹ። ናይ ኤርትራ ሸመተ ኣጽዋር ኣብ ዞባ ቀይሕ ባሕሪ እውን ተኾነ ዘይምርግጋእ ክፈጥር ከም ዝኽእል ሰፊሕ ጽልዋ ክህልዎ ከም ዝኽእል እቲ ኣብ ሆርን ሪቪው ዝወጸ መግለጺ ይሕብር። ኢራን ጽልዋኣ ካብ ናይ ፋሪስ ወሽመጥ ሓሊፉ ናብ ዞባ ቀይሕ ባሕሪ ተብሎ ከም ዘላ ዝሕብሩ እቶም ምንጭታት እቲ ሃገር ብናይ ሕቶ ወገናት ኣቢላ ኣብ ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪካ እውን ምትእታው ትገብር ከም ዘላ ነጺሮም ኣለዉ። ኤርትራ ከም ኣምሳያ ናይቲ ኢራን ትሕግዛ ዘላ ኣጽዋራት ኣብ ቀይሕ ባሕሪ ንዝርከባ ወደባታ ክትከፍተላ ምዃኑ እውን ዝሕበረት ጽሑፍ ኤርትራ ንኢራን ወደባታ ክትከፍት እዚ ናይ መጀመርታ ከም ዘይኮነን ኣብ መፋርቕ 2000ታት መራኺብ ኢራን ንወደብ ኤርትራ ንምምላእታ ነዳድን ሎጂስቲክን ይጥቀምሉ ከም ዝነበሩ ይነገር። ብናይ ሳተላይት ዝተወሰደ ስእልታት ኣብ መዕረፎ ነፈርቲ ምጽዋዕ 2 AL 62 B747 281 FN ከበድቲ ኣጽዋራት ክስከማ ዝኽእለ ነፈርቲ ወጊ ኢራን كمسترأك قلت مصنحون ينقار ኢትዮጵያ ምስ ኤርትራ ዘለዋ ዝምድና ድሕረ ኩናት ትግራይ ዘይተፈትሐ ኮይኑ ይቕጽል ከም ዘሎ ናይ ኤርትራ መንግስትና ኢትዮጵያ ራእይ ንምቕጻይ ይሰርሕ ከም ዘለዎን ዝሕበር እቲ ብናይ ኢትዮጵያ ወገናት ዝወፀ ጽሑፍ ምዕቡላት ሰበልቦ ነፈርቲ ኢራን ስርዓተ ምክትታል ምዕቡል ሚሳኤላትን
ናብ ኤርትራ ምእታው ነቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ወጥረ ሰማይ ከም ዘዕርጎ ተገሊጹ ኣሎ። በኢትዮጵያና ኤርትራ ድንበር ቦታ በምትገኘው ባድመ በምትባለው ቦታ ላይ በትናንትናው ዕለት የህወሓት ፎርሶችና የሻዕቢያ ፎርሶች ተኩስ ልውውጥ እንዳደረጉ መረጃዎች ወደ ዜናዎች ይወጡ ይገኛሉ። እንግዲህ የሁለቱን የተኩስ ልውውጥ የሚያረጋግጠው ደግሞ በእርግጠኝነት ልናገርበት የሚችለው ታንጂብል የሆነ ኢንፎርሜሽን ወደ መረጃ አላገኙም እስካሁን ድረስ ጀስት በሩመር ደረጃ ወደ ደግሞ ባሉባልታ ደረጃ ያለ ወሬ ነው። ይሄ እንግዲህ እስካሁን ድረስ ከሁለቱም ሳይድ ከሻዕቢያም ሳይድ ሆነ ከቲፒኤልኤፍ ሳይድ ወደ ደግሞ ከህወሓት ሳይድ ምንም አይነት እንትን አልወጣም። እስካሁን ድረስ ምንም አይነት መግለጫም አልወጣም። ስለዚህ ኢንሲደንት ወደ ደግሞ ስለዚህ አጋጣሚ ስለዚህ ተኩስ ልውውጥ ያወሩት ነገር የለም። እንግዲህ እነዚህ ሁለቱ ፎርሶች ህወሓትና ሻዕቢያ ጽምዶ በሚባል ጥምረት አብረው ሲንቀሳቀሱ እንደነበር ይታወሳል ከጥቂት ጊዜያት በፊት። በአሁኑ ሰዓት ላይ ግንኙነታቸው ሻክሮ ይሁን ወይስ ደግሞ ባድመ ሎም ሓሙሽተ ሕዳር 2018 ዓመተ ምህረት ኣብ መንጎ ሻዕቢያን ሰራዊት ትግራይን ተተኺሶም ተባሂሉ ዝውዛዕ ዘሎ ሓበሬታ ካብ ሓቂ ዘረሓቐ ክብል መምሕዳር ወረዳ ታሕታይ ኣድያቦ ኣፍሊጡ